ኣብ ፍቕራዊ ህይወት ዝረአ ፍልይ ዝበለ ክስተታት ካብቲ መዛረብ ዝኾኑ ኣርእስታት ዝፈጥር ሓደ እዩ። ብፅቡቅ ጎድኑ ክረአ እንከሎ ኣብ መንጎ ፍቕራት ወይ መፃምድቲ ዝህሉ ምትእስሳርን ምድግጋፍን ንፍቕሪ ከተስተማቕሮ ዝህርፍ ወይ ዘቕንእ ነገር እዩ ዝገብሮ። በቲ ሓደ ጎድኑ ግን ምጥልላም ምክሕሓድ ዘድልየካ ረኺብካ ካልኣይካ ምጥንጣንን ካልእን ክህሉ ክትርኢ ከለካ ዝያዳ ክትፈርሕን ክትርዕድን እዩ ዝገብረካ። ዋላ እኳ ፍቕሪ ወይ ሓዳር ዝያዳ እቲ ኣሉታዊ ነገራቱ ኣውንታዊ ጎድንታቱ ዝበልፅ እንትኾነ፣ ኣብ ውሕድ ዘይበሃል ወገናት ግን መፃምቲ ብዝኾነ ምክንያት ምዝፈላለዩ ዝረአ ክስተት ኣብዛ ምድሪ ናይ ብሓቂ ፍቕሪ ኣሎ ዘብል ክኸውን እዩ ዝረአ። ብዙሓት ሰባት ብዛዕባ ህላወ ፍቕሪ ዝካትዑ እኳ እንትኾኑ፣ ሳሕቲ ከምዝተቐስናዮ ፍፃመታት ኣብ ዘጋጥምሉ ግን ህላወ ሓቀኛ ፍቕሪ ከረጋግፁ ከም ዝሕግዞም እዩ ዝረአ። ኣብ መንጎ ፍቑራትን ናይ ሓዳር መፃምትን ዝረአ ዝተፈለየ ኣጋጣሚታት ብቁፅሪ ብዙሕ እኳ እንትኾነ፣ ድሕሪ ሞት መፃመቶም ዝተፈለየ ነገራት ዝገብሩ ግን ማዕከና ዜና ክስሕቡ እዮም ዝረአዩ። ገለ ርእሳ ናይ መፃምቶም ኣብ ቤቶም ክቕምጡ፣ መዓልታዊ ኣብ መቃብር መፃምቶም ዕምባባ ዘንብሩን ካልኦትን ከም ዘለዉ ይዝረብ። ፍቕሪ ካብ መጠን ንላዕሊ ማለት ደረቱ ዝሓለፈ ፍቕራዊ ህይወት ምዝፀንሐካ እሞ ከዓ ሃንደበት መፃምትካ ብሞት ምዝፍለየካ ትገብሮ ዳርጋ ክሳብ ዘይትፈልጠሉ ደረጃ ክትበፅሕ ከም እትኽእል እዮም ክኢላታት ዝዛረቦ። እዚ ብብዝሒ ኣብ ሃገራት ቀዳማይ ዓለም ዝረአ ነገር ክሳብ ሎሚ ዋላ እውን ብስነ ፍልጠታዊ መገዲ ፈውስ ክርከቦ ኣፀጋሚ ኮይኑ ከም ዘሎ እዩ ዝንገር። ንሎሚ ድማ ናይዚ ኣብነት ክኾነና ዝኽእል ብዛዕባ ሓንቲ በዓል ቤታ ድሕሪ ምማቱ ክትበልዖ ዝጀመረ ሰበይቲ ዝድህስስ ኣገራሚ ትሕዝቶ ሒዝና ቀሪብና ኣለና። ሰናይ ምክትታል። ብተወሳኺ መደባትና ኣብ ሰዓት ክበፅሐኩም ኣብዚ ቻነል ሳብስክራይብ ክትገብሩ ብክብሪ ንዕድመኩም። እዞም ኣብ ስእሊ ንዕዘቦም ዘለና ኬስን ሻንን ዝተባሃሉ መፃምቲ ብምክንያት ስራሕ ዝተላለዩ እዮም። ኬስን ሻንን ድሕሪ ምልላዮም ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ጥቡቅ ምሕዝነታዊ ዝምድና ክምስርቱ ከኣሉ። ክልቲኦም ብስራሕ ዕረፍቲ ዘይነበሮም እኳ እንትኾኑ ኣብተን ዝረኽብዎን ትርፊ ግዜ ግን ክዕልሉን ክፃወቱን ካበይ ናበይ ተደዋዊሎም ክራኸቡ እዮም ጀሚሮም። ኬሲ ኣብ መጀመርታ ከም ጓል ኣንስተይቲ ወዲ ተባዕታይ ስቂሉ ልግብ ክብላ ከሎ ባህ ዘይብላ እኳ እንተይነበረ፣ ምስ ግዜ ግን ሻን ኣጥቢቑ ብምሓዙ ከይፈተወት ናብ ምፍታው ክት ዝምብል ተገደደት። ካብ ምሕዝነት ናብ ፍቕሪ ድሕሪ ዝተወሰነ ግዜም ዝተሰጋገሩ ድማ ሻን ንኬሲ ብዘለዎ ኩሉ ኣፀቢቑ ክከናኸናን ከፍቅራን ጀመረ። ነዚ ተዓዘበት ኬሲ ቅድሚ ካልእ ኣማራፅታት ምርኣያ ሻን ማዕርክ እንደይ ንሓዳር ዝኸውን ሰብኣዩ ክትመዝኖ ጀመረት። ካብ ውሽጡ ኣፍቂርዋን ኣብ ዝበለቶን ዝደለየቶን ዝኾነላ ኮይኑ ምስ ረኸበቶ ድማ 10 ዋርሕ ናይ ፍቕሪ ግዜያት ድሕሪ ምሕላፎም ኣብ 2009 ከም ዝምርዓው ገበረት። ካብ መሓዙታ ጀሚርካ ቤተሰባን ካልኦት ፈለጥታን ባህ ዘበለ ምዕሩግ ስነ ስርዓት መርዓ ድሕሪ ምሕላፎም ድማ ሓዳሮም ጀመሩ። ኮይኑ ግን ድሕሪ ዝተወሰነ እዋን ሻን ክሓምምን ጥዕና ክስእንን ብምጅማሩ ኬሲ ናብ ሕክምና ከተመላልሶ ከቢድ ግዜ ሕለፈት። እቲ ሻን ሓሚምዎ ዝነበረ ሕማም ትንፋስ ሲኢንካ ከም ትዕበስ ዝገብር ኣዝማ ብምንባሩ ንምሕዋዩ ዝነበረ ተኽእሎ ትሑት ከም ዝኾነ ተሓብሮም። ብውሽጣ በዓል ቤተይ ኣትርፈለይ እንዳበለት ምፅላይ ዘየቋረፀት ኬሲ ዝከኣላኻብ ምግባር ዓዲ ኣይዋዕለትን። ብርክት ዝበሎ ሓኻይምን ሕክምናዊ መስራሕትን ለውጢ ከምፃሉ ዘይከኣል ሻን ድማ ካብ መርዑ ድሕሪ 2 ዓመት ካብዚ ዓለም ብሞት ተፈለየ። ካብቲ ግዜ ጀሚራ ኣብ ከቢድ ሓዘን ዝወደቐት ኬሲ ንበዓል ቤታ ከረስዓ ዝኽእል ነገር ክትረክብ ተሸገረት። ፍቕራ ኣስተማቒራ ከይወደአት፣ ቆልዑ ከይወለደት፣ ስድራ ቤት ከይመስረተት ተፍቅሮ በዓል ቤታ ብምፍላዩ ብሂወት ምህላዋ ትርጉም ሰኣነት ኣሎ። ፈለጥታን ቤተሰባን ብብዙሕ መገዲ ካብ ሓዘና ክትወፀሉ ትኽእል መገዲ ሃሰስ እኳ እንተበሉ፣ ኬሲ ግን ዝኽርታታ ብፍፁም ካብ ኣእምሮኣን ልባን ከተህስሶም ኣይከኣለትን። ድሕሪ ግዜ ስነ ኣእምራዊ ፀገማት ከየኸትለላ ተባሂሉ ሕክምናዊ ሓገዝ ክግበረላ እኳ ተተሓስበ፣ ንሳ ፍቓደኛ ብዘይምዃና ግን እቲ መደብ ክሰናኸል ተገደደ። ኬሲ ድሕሪ ዝኩሉ ፈተነታት ግን እቲ ሓዘን ናብ ዝኸፈ ደረጃ ብምብፅሑ ኣብ ዓለም ተሰሚዑ ዘይፈልጥ ነገር ንምግባር እያ ተደፋፍያ። ስራሕ ምስራሕ እኳ ንግዜኡ ኣቋሪፃ ተነበረት፣ ንበዓል ቤታ ግን ኣብ ነብሲ ወከፍ ምንቅስቃሳታ ምስ ኣሒዛቶያ ክትዛወር መሪፃ። ፍቕራ ፈፂሙ ክጎድል ብዘይምኽኣሉ ድማ ዝረኣያ ሰብ ተፅሊላ ከይትኸውን ስግኣታት ክሕድሩ ጀመሮ። በዓል ቤታ ድሕሪ ምቕባሩ ካብቲ ሓምኹሽቲ ወይ ኣካላቶ ምስ መሽመሸ ዝርከብ ትሕዝቶ ብኸፊል ኣባኮ ብምቕማጥ ሒዛቶ ምዛር ጀመረት። ናብ ድኳናት፣ ናብ ሲነማ፣ ስራሕን ካልእ ቦታታትን ምስ ኣክኸይድ ከም እትገብሮ እያ ትዛረብ። ከሲ ኣብ ዝኾነ ምንቅስቃሳታ በዓል ቤታ ምስ ኣክኸይድ ትመርፀሉ ምክንያት ከም ዝሞተ ክትኣምን ዘይትደሊ ከም ዝኾነት እዩ ዝሕበር።
كيسي إتي أب سبعيا كلو تدالي روحيتات أب شان كترخبو بمخالة قل تفيلا كتمر عاو خمز وصانة تعتذكر زتوصانو سبعت دحرو مصرفتو وصب إتحامو خشت بممسا أم قمت غيروم أب بيتوم زنبرو وقات خونو كيسي قن حيزا تخد زور زفترة لاسك في تاينا برن تدكس انكلاون كي ترفة نتباكو حيزا I love you بمبال حاقفاتو تدكس كيسي بعال بيتا مس أخم زلو غيرا معالتاو من قصقاساتا خمت تقبلات زارب ناب دوكوانا بتخدلو نسو زفتو مقبتاتن مستتاتن كمتقز كامون عبيتاون نسو بحزبلو مقبتات كمتخشني زنگر ولاكوانا تصرح مقبتات زيتبال عطخون نسو بحسل زبالوغن لعلي خالق نگر مقبار دس كم زبلاي زقلات إذا حموخش تبع البيتا حيزا تزور كيسي أما أكل قدنا أبع بيت مولات كامون أما انقو سباتن دهالوات نبع البيتا خمت الزاربون كمتعلولوني زنگر از دماشان بهیوت ملاو نخت آمن زجبر حدن اگر کم زخانیم کار تا زربو کسی تلویزیون ون کی طرف آبتریالو نصف فتو مدبات بمول لع ابگون ناکو فعبیلاتو به حساب کریو خم تجبر ون تفلیت الله از نوزحات سبات اسم بیزالو گن کسی کم مس کم حم خشت بعل بیت حلفا کتب لعب مجمرای از نخت سمعون نز نخاز خورکو حنگر آب نباری اتخابه دحر مبصح بزحات رعرع کبلون نابوليس كحبرون يوم تقديدهم سب تبلع سب سميعهم ويريهم زي فلت وبزوحات بمنبارهم دمه اتقود داي بوليس بعتب كحزوهم محس انتهم كأرب يوم تريهم اتان بعال بيتها مبلع زي تخير كيسي سحتنا تباكو خفيتها بقى دواخد دسوسة ابز جمرات اللو ترف مرف نايتها مخشتي اب اذا خترف دسي بلا خمزنا بره بعال بيتها بمخان دمه كتس ارقو وي كتنقفو عقم بمسانا كتبلع خمز مرات اتيات الزارب فغري معرق نزنا بسقلع لخير هبيخ الدو يخون نمفلات أستاذ أقامو قدايا زحزوكي إلا تسنا أمرو كان معلتاو منكس قصتا بزوح نتبتات بموساد مصنعتات كقبرو لا جميرو مكمزن لو يزنقر إذا نبور مكبي أقواريز أنا بعالبيتا أم معلتي حموش تويش ديشتك زيت فوالعو كيسي أبزوان كبدوتو بروي قريلو خمزن لو يكفل التخايل زلو إذا أبقزان بينات أمت حقات زي بلا كيسي سرح تسرح ديا ويس بسنك موت بعالبيتا أقواريز أطيازو فلت نقر كوانت زي لك ساب زوانقن بيتا ملؤن زغودا لنقر كم زي اللي زحبر كيسي دحر موت بعال بيتا 40 باوند ميزان زغودا لتكوينة كونتا تعنا ببقزي اندا غودا لن نحمام زي تقالعت اندا خونا تمتس كم زي اللي زرب نساوالاكو أتحامو خشتي دس زبل تعم زي اللو أيخون نعاقن كساب لومي حلنا وعرفت هيبوا هيوة تاتقد سل كم زي اللي تحبر اتم عالتاو تبول عزل لحامو خشتي بعال بيتا لكع كمزة اقولنقو اقوحو خمزة عم تعل الكيسي نمن تايكو مكت قبر كمز مرزات ابس تحاتة تتلو بغو عزخونا ملس كتب كمزي كالتي زنقر بزخوينو باتقن اتم الشان زي حالمتون زي تلمتون فقراوي هيوتن حدارن نشتي كيسو قومة بمخلافم فقروخ واسألا بزي مخالون كمزخونا قد دياز تغتاتلو السمويات عناي قلتو دهر موت مس امتي بزح غزي زين بور نغرات كر جميرو كانت هلو كساب حم خشت بعال بيت كان مبلع زب صحتر يوتات كن ازناي كيسناي مجمر تخمز خوني زنغر ازينا ام محبره مراخبيتات كاب سزرغ حلو غزي تحيزو ام العالم كيلاتات نحاجز كيسي ام مغياي كم زركبون قدمي بسنكت عنا وصقمات مويتا نبعال بيت مركبا بهيوتن مترافا مربراب كغبرو يوم زصوع زلو كاب زب زحلف دم اب كبابي ازركبو ناي امنت مرحتي اتزلات تخونتات بمردا بمنفساو مجدي حجز أم بركات اجامون كقبرون حدا نبور سب زمقبو مقبتات كتمقب كدفع فقوان تتخايل دماء منفساو مخرب من لقاس اتمس ازل حامو خشتي كاباك اللي اللزخ المجدي كناديو او عيتات زغرب زلا زخبركم تغتات الزارة فلتات نلومي حيزني ازغربنا مدب ازينيرو ابقى تسالي بخالق مدبات سامن الرخب سلام انت عنان مخلنا